ٻڏندي ٻوڙن ۾ ڪي هاتڪ هٿ وجهن، پسو لڄ لطيف چئي ڪيڏي منجهه ڪڪن، يا ڪنڌي ڪن يا ساڻ هلن سير ۾. قابل احترام اسان جا معزز مهمان سائين محمد سالم زرداري صاحب، سائين حاجي محمد اشرف بروهي صاحب، ٻيا آيل معزز مهمان، سائين اسان جو مهمان آهي بلوچستان کان پروفيسر محمد وارث لاشاري صاحب ۽ سڀ اسان جي لاء قابل عزت ۽ قابل احترام آهيو. توهان سڀني وڏي مهرباني. جذبات جي ڳالهه ڪونه هوندي آهي سر، محبت جي ڳالهه هوندي آهي ۽ لهجا جيڪي هوندا آهن اهي محبت وارا هجن. اسان ڪوشش ڪنداسين اسان جا جيڪي استاد آهن، نوجوان به هتي آهن ۽ اسان جا رٽائرڊ استاد به آهن. منهنجي بابا سائين جيڪا تعليم ۾ خدمت ڪئي آ الحمدلله اسان جي معاشري ۾ اها عيان آهي. جيڪڏهن ايترو خراج ڪنهن استاد کي پيش ڪيو ٿو وڃي ته مان سمجهان ٿو معاشري ۾ علم جي لاٽ، علم جي روشني هلي ٿي. سائين ٽائيم اسان وٽ تمام گهٽ آهي. اسان وٽ ٻيا به مقرر آهن پر اسان زراعت سان رليٽيڊ آهن ته هڪڙو ننڍڙو ميسيج ڏينداسين. استادن جي لاء به اهو گذارش عرض آهي، نوجوانن جي لاء به گذارش عرض آهي، اسان جي پاڙي جي لاء، اسان جي سنڌ جي لاء، اسان جي پاڪستان جي لاء ۽ اسان جي گورنمينٽ ان تمام انهي ڳالهه تي تمام گهڻو توجه ٿي ڏئي. اسان چاهيون ٿا ته اسان جي سنڌ، اسان جو پاڪستان شادائي ۾ آباد رهي ته اسان کي هن دور ۾ جيڪي مسائل آهن ڪلائميٽ چينج جي حوالي سان هي ڊزاسٽر توهان ڏسو پيا تمام خطرناڪ طوفان گوڙ هي کيوڻ جا ٺڪا خطرناڪ ليول جا اسان جي ملڪ ۾ يا ايشيا ۾ اچن پيا. پاڪستان دنيا جي ٽن يا پنجن ملڪن جي فهرست ۾ آهي جتي موسمياتي تبديلي جا وڏا خطرات آهن. انهي کان بچڻ جو واحد حل آهي اسان پنهنجي آس پاس پنهنجي علائقي وڌ کان وڌ وڻ لڳايون ۽ اسان انهن شين جو قدر ڪيون، ريسورسز جو پنهنجي قدر ڪيون، پنهنجي مٽي جو قدر ڪيون، پنهنجي پاڻي جو قدر ڪيون، پنهنجي وڻن جو، پنهنجي ٻوٽن جو، پنهنجي نسلن جو قدر ڪيون. اهو ممڪن تڏهن آهي جڏهن اسان وڻ لڳائينداسين ۽ اسان جو پيغام اهو آهي ته انشاء الله تعالي مان اڄ منهنجي بابا سائين کي خراج پيش ڪرڻ جي لاء هتي اعلان ٿو ڪيان ته انشاء الله تعالي 5000 وڻ مان هتي جيڪو آهي لڳائيندس پنهنجي ايريا ۾، پوء اهي اسان جي پاڙي جي ڪو ڪلاسي ٻنو هجي، اسان جي علائقي ۾ هجي، دوستن سان رابطو ڪنداسين، انشاء الله تعالي اهو وڻن جي مهم اسان ڪنداسين ۽ مان سمجهان ٿو اهو منهنجي بابا جي لاء تمام بهترين تحفو هوندو. بابا سائين جو اسان سان دعائون آهن. الله جو شڪر آ بابا سائين اسان کي جيڪي عزتون ڏنيون آهن سائين اسان جا استاد سڀ قابل احترام آهن ٽائيم تمام ٿورو آ ان جي ڪري توهان سڀني وڏي مهرباني پاڪستان پائنده آباد thank you so much.